انچو کہ ما بلوچستان ءِ رپورٹر ءَ چہ جست کت کہ 12 ربیع الاول ءِ بابت ءَ آودا چے صورتحال ءَ ءُ سیکیورٹی ءِ چے انتظامات آں، آودے تفصیلات مئے دیما انت۔ نوں ما کائیں سندھ ءِ نیما کہ جیکب آباد ءَ انتظامات چے کنگ بوتگاں 12 ربیع الاول ءِ بابت ءَ ءُ کجا کجا چے روانک در کنگ بوتگاں۔ اے بابت ءَ مارا جوائن کتا جیکب آباد ءَ چے بشیر بلوچ ءَ۔ جی بشیر، چے تفصیلات اے بابت ءَ؟ جی بالکل سجن، جشن ملک ڈولا جیکب آباد ءَ ہم جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم انتہائی عقیدت و احترام ءَ کسے منین جیگ ایں۔ جیکب آباد ڈسٹرکٹ ہم کسے تقریباً درجن ءَ گیش کسے کسانیں مزنیں کسے ہما میلاد جلوس کسے ہما برآمد بیتیاں۔ مرکزی اگر جلوس ما آورا کنوں تو ہما مرکزی جلوس کسے پیر بخاری کسے درگاہ کسے ہما بھی کسے پیر بخاری جامع مسجد آئی کسے ہما کسے درکپتا، ہما کسے وسی کسے روایتی روٹاں کسے ہما اہتمام کہ ہما رواں دوائیں جدیں تہ مختلف ہنداں کسے ہما عاشقان رسول واسطہ ہما کسے جلوساں کا شریک ہمائی واسطہ کسے قبیلہ دی کسے اہتمام بیتی۔ اگر سیکورٹی ہورا کنوں تو سیکورٹی انتظامات بھی تمام بات کسے فول پروف بنائے ہیں۔ جی۔ جی، باز باز منتوار محکمہ ہمراہ داری کنگا بشیر بلوچ۔